اي منهنجي سهڻي موٽر سائيڪل، اڄ مان توکان الوداع ٿو ڪيان. اڄ مان توکي گهر جي هڪ ڪنڊ ۾ بيهاري مٿان رلي وجهي ٿو ڇڏيان. مون کي معاف ڪجان. مڃان ٿو ته تو هر حال ۾ سدائين مون سان نڀايو آهي. مڃان ٿو ته مان تو تي چڙهي پوء پاڻ کي پائليٽ سمجهندو هوس. مڃان ٿو ته تو تي چڙهي پوري ڳوٺ جي ڇورن جي سامهون وڏي لئه ۽ ڦوشر ڪندو هوس. پر اڄ کان وٺي مان توکي هٿ به نه لاهيندس. ڇو ته پيٽرول ايڏو مهانگو ٿي ويو آ جو توکي صرف هاڻي خواب ۾ ئي هلائي سگهان ٿو. هن مهنگائيء اسان غريبن جي چيلهه چٻي ڪري ڇڏي آ. اي موٽر سائيڪل تون ناراض نه ٿجان. اها ڳالهه به آهي ته تو ٻه ٽي چڪر مون کي ٻوٿ ڀر ڪيرايو به هوندو پر اها غلطي منهنجي ئي هوندي ڇو جو اهي حرڪتون مان پاڻ ڪندو هوس. اي موٽر سائيڪل مون کي دعائن ۾ ياد ڪجان. ها جڏهن به 50 رپيا ليٽر پيٽرول ٿيندو ته مان توکي ضرور هلائيندس. هاڻي مان توکي لاڪ هڻي بيهاري ٿو ڇڏيان. بس موٽر سائيڪل هاڻي مان توکي الوداع ٿو ڪيان. هاڻي مان توکي الوداع ٿو ڪيان. هاڻي مان توکي الوداع ٿو ڪيان.